قامت مسلحون انصبونا عبوة نافسة بالطريق مال رشاد كركوك، حتى امريكا يجون طقون عليك. انه امريكا جد وصلت يم عبوة نافسة، طقون مسلحون، طقتهم 5 ملايين موتون و7 ملايين جرحين و2 مليون ما بيك شيء. وشوف بالحادث. فجر السيارة مثل البارحة قبل يومين ما أدري شقد بل راس دوميز 7 ملايين موت، 5 ملايين جرحين، و4 ملايين قاعدون بالبيت ما بيك شيء. يقولون مع الأسف حرامات ما أدري شلون. فازت قرية مال شريديغ مال معاضيد على شريديغ مال تركمان ب7 أقوال. هذولاك ما عندكم ولا أقوال، يمكن ما عرفون يلعبون حقهم صوفرك بس سفارة أقول خلصت لعبة، يلا كل من نروح بالبيت. بارحة أمس بارحة وقعت صاروخ مال القاذفة على بيت بالكركوك خطية، وقعت بالغرفة مالهم ما أدري بالطباخ بالمطبخ على الطباخ خطية، كسرت جداري 2 وماعونين واستقانة وخاشوق وشكرا. فيما لاقي يلا درس.